السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ سرائے سدھو توں ٹرے ہیں ظفر اسرا سائیں ہوݨی دے گھر کولوں، تے اتھوں سوچ کے آئے ہیں سائیں اساں ویسوں خان محمد لوپرا کولوں۔ خان محمد لوپرا کولوں ڳئے ہیں، او تاں قسمت دے مارے ہن کائنا۔ ولا اتھوں تیاری کیتی سے چا سائیں، اے کیڑھا پتݨ ہے سائیں؟ اے شکرو والا پتݨ ہے۔ شکرو والا پتݨ۔ شکرو والے پتݨ تے پہنچے کھڑے ہیں، ہݨ ویندے پئے محمد حسین مہتاب کولوں قتال پور۔ قتال پور۔ اچھا ظفر سائیں، اے شکرو والا پتݨ ہے؟ جی ہاں، شکرو والا پتݨ ہے جی، مشہور پتݨ ہے جی۔ اچھا۔ ہاں جی، اے بالکل اڳاں مڑ قتال پور آ ویندا۔ تے اے جیڑھیاں وچ اے کھڑیاں تھیاں، اے پیپ وغیرہ، اے کی شے ہن؟ اے سوئی گیس لائن جا رہی ہے، سوئی گیس دی۔ اچھا۔ ہاں جی، اے سوئی گیس۔ ہݨ اے تاں ختم تھی ڳئی ہے؟ نہیں، چالو ہے جی۔ ایندے وچ آخر ختم ہوئے تاں پٹی پٹو نہ جاوے، حالی اے سوئی گیس جا رہی ہے۔ صحیح۔ ہاں جی۔ چلو دوستو، ہݨ ڄلدے پئے ہیں ظفر سائیں تے میں اپݨا قتال پور، سائیں ول ڄلدے ہیں اپݨا ٻیڑی والے پاسے۔ ہاں جی، ہاں جی۔ چلو۔ کیا ٹائم ہے ویکھ نا، تینوں وݙا۔ پوترا، کوئی بندہ پچھاں کوئی نہیں آلا۔ چھوڑ سکھانے جاوݨا، دوائی لینی۔ ہاں، تراوے ڈاکٹر طبیعت اپݨی خراب ہے بڑی۔ ظفر اسرا سائیں، میں وی چڑھاں ہݨ تے۔ ہاں جی، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ کرو، ٻیڑی چل رہی ہے۔ ہتھ ݙیو سائیں، ہتھ ݙیو۔ اڳلی سائیڈ ݙیو۔ ہک نہ چڑھی۔ ایں ہو جا، ہݨ پڑ گیا۔ میں تے پیر پچھاں۔ بابا۔ ٻیڑی۔ تھوڑا۔ پتہ لڳ ویسی بعد ساݙا۔ ہاں، شعیب۔ ہاں، ہے 12 نے کیا کوڑ ماری ہے۔ میرا سوہݨا بھرا، میں آہدا پیاں بھئی جیلے تاں اپݨے ہینڈ اوور کرݨا ہے نا۔ انہوں آکھو جی، محمد علی نوں آکھو کہ تھوڑے دیر بعد چاہیے۔ پتݨ توں وت ٹر پئے ہیں سائیں۔ ظفر اسرا سائیں ہوݨی موٹر سائیکل چلیندے ٻیٹھن تے اساں پچھے ٻیٹھے ہیں تے منزل کٹی ویندے ہیں سائیں قتال پور دی، محمد حسین مہتاب کوں ملݨ۔ ول ساکوں پتہ لڳا کہ ناز باگڑی اݙے ڳیا ودے۔ اصل اساں ڳول تاں ڳولیندے ودے ہیں ناز باگڑی دی، ساکوں لبھدا ہی نہیں پیا۔ ظفر سائیں ہݨ اتھاں ہی نہیں لبھدا تاں پاسے پچھے ول اخبار وچ اشتہار ݙینے ہیں۔ ضرور، ضرور، ایویں کر۔ ایویں نا سائیں؟ ہاں، ہاں۔ سویر دا ڳولیندے ودے ہیں، لبھدا ہی نہیں پیا۔ بندہ لوڑدا ہے نا۔ بندہ، آؤ، کمال دا بندہ ہے ناز باگڑی صاحب، ساݙی دھرتی دا ٻہوں وݙا شاعر ہے، ٻہوں وݙا۔ جتھاں ناز باگڑی نہ ہووے، سائیں مشاعرہ کائے نہیں۔ مشاعرہ ہی کائے نہیں ہوندا، ایویں ڳالھ ہے۔ پتݨ والا راہ بڑا اوکھا راہ ہے یار، بڑے تنگ تھئے ودے ہیں، کچا ہے، دھوڑو دھوڑ، نہ منہ ݙیکھݨ دا، نہ کپڑے ݙیکھݨ دے۔ ظفر پتہ نہیں کیویں مخلوق ݙو آ ڳئے یار، پھس ڳئے ہیں۔ ناز باغی دا ساکوں ڳولݨ ٻہوں مہانگا تھی ڳئے۔ بس سائیں مجبوری جو آئی آوݨا پیا۔ ہاں بس او مجبوری کولوں آندے پئے، بہرحال ݙیکھو دھوڑ دے وچ کوئی شے نظر ہی نہیں آندی۔ موبائل دے سکرین تے دھوڑ، منہ تے دھوڑ، چہرے، کیا ہݨ۔ چلو، ایمان نال نواں علاقہ ہی ݙیہدے ودے ہیں سائیں۔ کچے دے اتے ودے ہیں تے ناز باغڑی کوں لبھدے۔ اللہ کرے لبھ ونڄے۔ چلو شکر ہے یار، روڈ تے تاں چڑھ آئے ہیں، دھوڑ کولوں تے جان چھٹ ڳئی ہے۔ ہتھ ہی مار کے ظفر سائیں، یکی دھوڑ میݙے سر تے تاں ایویں ہوسی یار۔ ہاں۔ اے تاں چلو دھوڑ کولوں جان چھٹ ڳئی۔ اے روڈ میرے خیال بربیگی ویندا پئے۔ ہاں جی، بربیگی۔ ہاں، بربیگی۔ او لڳدا ظفر نیڑے نہیں سے آئے ودے؟ جی، جی ہاں۔ ہاں، نیڑے آئے ودے ہیں۔ یار ظفر، کتنا منزل اڄاں بقایا بچی ودی ہے؟ منزل تقریباً حالی 3 توں 4 کلومیٹر پئی ہے۔ یار، ڈھیر ساری منزل ہے یار، تھک ڳئے ہیں۔ اے بابا، ٻیٹ دا علاقہ حالی سمے دریا دے وچ ہی ودے ہیں۔ نہیں، دھوڑ کولوں کہ کیڑے دا جان چھٹی؟ دھوڑ ہے۔ کلومیٹر ہوسی، ادھا کلومیٹر۔ اتنا پئی ہے حالی دھوڑ۔ دھوڑ کولوں جان چھٹ ونڄے، ولا کوئی مسئلہ کائنی، بھاویں جتنا ہی منزل ہوسی تاں ولا بھگتیسوں ودے۔ اے دھوڑ ختم تھی ونڄے۔ اے سائیں محمد حسین مہتاب سائیں ہوݨیں دی دکان اچ پہنچ ڳئے۔ آپ کائنی ٻیٹھے، انہاں نکا ٻیٹھا ہئی، ویندا پئے اونکوں سݙݨ۔ کدھر ڳئے مہتاب صاحب، کدھر ڳئے؟ علاقے چ ڳئے۔ تے ناز باگڑی آیا ہویا ہے تہاݙے پاس؟ جی، آیا ہویا ہے۔ او کٹھے تاں، کٹھے پتہ نہیں یا پھٹ ڳئے، ناز باگڑی گھر بھڳ ڳئے؟ جی، کل اتھاں آیا تے صبح میں ڳیا سکول۔ وت پتہ نہیں کدھر ڳئے۔ اچھا۔ راتی ناز باگڑی صاحب تہاݙے کول آندے؟ جی سر۔ ماشاءاللہ۔ مہتاب صاحب دی دکان تے پہنچ ڳئے ہیں۔ نکا تے بیٹھے تے مہتاب صاحب بھی کونی تے ناز باگڑی صاحب بھی کونی، پتہ نہیں کدھر۔ مہتاب سائیں ہوݨیں دی دکان اچ آ ڳئے ہیں تے جیویں ٻیٹھے ہیں تے نال حلوہ بھی آ ڳئے، سون حلوہ۔ آؤ سائیں۔ چلو شکر ہے، شکر ہے، مہتاب صاحب بھی آ ڳئے۔ بڑے انتظار کرے سائیں، بڑے سک نال آئے ہیں۔ پتہ ہی نہ لڳدا پیا جو سائیں ہݨ ڳئے کݙے ہن۔ بسم اللہ۔ سائیں، سائے کٹھائی ہجر دی چھریاں نال، ہݨ بس کر سڄݨ ٹھلی ونڄ۔ بے جرم مریندا وتنا اے، میرا دالا شیر جھلی ونڄ۔ روسے کر نہیں ڈھیر غریباں توں، جیݙی رنج اے یار توں پی ونڄ۔ پتہ کوئی نہیں ظفر اس زندگی دا، سٹ کاوڑ سڄݨ منی ونڄ۔ بس آپ آپ سدھا کرے سدھا۔ ایݙو آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے دا؟ خیریت۔ ٹھیک ہے، خوش باش ہے نا؟ اللہ دا کرم ہے۔ بس اسیں دریا دی سیر کر لویے ہیں۔ بڑی ڳالھ ہے، آؤ تابعدار۔ ہور ٹھیک ودا؟ ہاں۔ اے تقریباً ٻیڑی مغرب توں بعد بند ہو ویندی ہے، چلدی رہندا ہے؟ شام توں پچھے بند ہے۔ بند؟ بند۔ بس، ماشاءاللہ۔ شام دی اذان آمسی۔ ہاں، ہاں۔ ایندے بعد ادھا گھنٹہ بعد۔ اے تہاݙا ٹھیکے والا کم ہوندا یا کوئی کیا سسٹم ہے تہاݙا؟ اے ٹھیکہ ہوندا، کوئی نہیں ہوندا۔ سال دا ٹھیکہ ہوندا؟ معاف ہے۔ اچھا، یعنی کہ ٻیڑی تہاݙی اپݨی ہے تے باقی تہاݙا سسٹم پوری؟ ہاں، ہاں، بس۔ ہاں، اے ٻیڑی دی تقریباً کتنی قیمت ہوسی اس کوکے دی؟ اے تقریباً اس 2 لکھ میں فائبر تے لایا۔ اچھا، اس فائبر تے۔ ہیٹھ فائبر لڳی کھڑی۔ اچھا، فائبر ہیٹھ لڳا کھڑا۔ ٹھیک ہے۔ ہاں۔ 2 لکھ۔ یعنی مطلب 4، 5 لکھ، 7 لکھ توݨی ہے۔ ہاں، 7 لکھ۔ ماشاءاللہ۔ بڑی ڳالھ ہے۔ لیکن آ جیڑھا نا بیار دا پیا۔ آئے، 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 آئے۔ دریا دا پندھ صاف ستھرا تاں ہوندا کوئی نہیں، کیونکہ دھوڑ گھٹے دے وچ آوݨا جاوݨا پوندا ہے۔ لیکن ماشاءاللہ لوکیشن اچھی ہے، دل خوش ہو رہی ہے۔ ہاں۔ ٻیڑی دے وچ ٻہہ کے۔ اچھا ظفر سائیں، کتھاں ڳئے ہاوے تساں ہݨ؟ سائیں، قتال پور ڳئے سے، محمد حسین مہتاب نوں ملݨ دی۔ اچھا، ہݨ واپسی تھئی آندی ہے؟ ہݨ سائیں اسے پتݨ توں واپسی ہوئے میں تے ہݨ گھر ویندے پئے ہیں جی۔ ناز باگڑی لدھا؟ ناز باگڑی کوئی نہیں ملیا۔ کیا وجہ؟ ناز باگڑی ساتھوں تقریباً 2 گھنٹے پہلے اپݨے گھر نوں روانہ ہو ڳئے۔ اچھا۔ ہاں جی۔ ول تاں ایندا مقصد تہاݙا سدھا سجایا اپݨا نہ سجایا نہ تھیا نا؟ نہ، نہ سائیں، بس او تھکاوٹ جیڑھی ہے نا، او کوئی نہیں لتھی نا، باقی مل ویندے تے مڑ ٹھیک ہے جی۔